بسم الله الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ شیخ صاحب، ایک سوال ہے جو وہ یہ ہے کہ اگر کوئی شخص بیماری کی وجہ سے رمضان کے روزے نہ رکھ سکے اور یہ بیماری اگلے رمضان تک جاری رہے تو کیا اس پر صرف فدیہ واجب ہوگا، یعنی مد دینا فقط واجب ہوگا اور قضا ساقط ہو جائے گی؟ کیا حاملہ یا دودھ پلانے والی خاتون کے لیے بھی کیا یہی حکم لاگو ہوتا ہے؟ اس حوالے سے جواب دیجیے گا۔ عزیزانون دقت بشیک، ن٘تانگ قضائے ماہ مبارک رمضانی حکم پو دیوی دوک۔ تمام بوژھا بونگمو گنگمہ حکم پو چِک چِک کہ سوا بیماری وجہ کا یا سفر بسپی وجہ کا یا بُوسترِنگ چِگِس فلوا پی پی تنگسپی وجہ کا رمضانی روزہ دُوکچا مہ سونگ، درے جِنگمین قضا یونگس۔ گنگمی مِنگ نہ حکم پو چِک چِک اِن کہ قضائے ماہ رمضان لہ 1 سال فرصت یود۔ دی 1 سال پنگ، یعنی ننی رمضان دی چِگی رمضان ژخپا، ننی قضا سونگمی روزان ن٘تانگ دی 1 سال اندر ینگ ن٘تیس کُلیا کُلیا قضان مل لہ کھیونگ چا۔ دی 1 سال پنگ برگا ن٘تانگ روزہ دُوکپا نینے نہ مہ دُوک نہ کتو، قضا پو جِنگمین لُوشین، مُد پو سانگ جِنگمین یونگ چین۔ دیو سنہ بیان سونگدے، دی مُد پو چی مِنگ نہ اِن؟ قضا دُوکپا نینے نہ مہ دُوکپا نہ۔ اما اگر قضا منہ دُوکپا مہ ینس، مثال کے طور، دی بُوسترِنگ پو لہ دیرہ فری پی پی تنگمی وجہ کا، یا فرض بوس چِک چِک مثلاً سال بر سفر ینگ لُوس، یا بر بر ینگ مریض چِن لُوس، برگا سفر، برگا مریضی، مہم دیانگ روزہ دُوکپا منہ مہ نین کھوا دی طول سال پنگ۔ روزہ دُوکپا کتو مہ نین نہ، ینگ رمضان نہ کتو تھُود نہ، ن٘تی جِنگمین قضا پو لُوشین، اما مُد واجب چھچا مین۔ سونگ جو، دقت بسا، ینگ مُد چِک ن٘تی جِنگمین یونگ چا مین۔ کھنے اِن می اِن۔ چیا جو زیربا نہ، قضا پو کھورانگ منہ دُوکپی امکان ن٘ا مہ سونگ۔ دی طول سال پنگ۔ چھانہ مُد مید، قضا پو جِنگمین لُوس۔ مُد پو نم یونگ چین قضا پو نہ یمبو۔ دی سال پنگ ن٘ا بر بر چیانگ قضا دُوکپا نین چا یودپِن، قضا دُوکپا نینین چی مہ دُوکسید نہ، ن٘ی جِنگمین مُد پو یونگ چا اِن، قضا پو سانگ لُوشین۔ فقط صورت چِک چِک یود دیانگ، قضا پو منہ خدا ستوق لینے مُد پو ژا جق چین۔ سُو اِن زیربا نہ، دیو مجتہدینگ مولین دوک، فقط بیمار لہ۔ انسان چِک رمضان بیماری سونگ، کھوے دی بیماریو لُوس سال بر ینگ رمضان نہ تھُود۔ دی المریض لہ، تنہا مریض لہ، بیمار لہ دی حکم پو یود، طول سال کھو بیمار کتو لُوس نہ، قضا دُوکپا منہ امکان مہ سونگ، منہ مہلت مہ تنگس بیماریوس کھوا۔ رمضان جدید یونگما نہ، یعنی سال پو گنگما نہ، کھوے کنا خداس قضا پو لینے، کھوے جِنگمین فقط کفارہ لُوشین۔ نی قضا نم ساقط چھچین فقط بیمار لہ۔ باقی فلوا پی پی تنگ کھن نہ، کوقپا ہلچنٹے یود کھن نہ، یا ن٘تانگ سفری وجہ کا، یا گا وجہ چی کا، ن٘تانگ روزہ قضا دُوکپا مہ ین کھنون لہ، ن٘تانگ جِنگمین ہم قضا و ہم کفارہ و دے مُد پو۔ چہ زیربا نہ روزہ دُوکپا نینے نہ مہ دُوکپا نہ مُد پو سانگ یونگ جِنگمین۔ تا روزہ منہ دُوکپا نین چا کتو میدپِن نہ، بیمار مینما قضا پو ژا یونگ چین جِنگمین۔ فقط و فقط بیمار لہ، بیماریو 12 مہینہ کھونے یمبو لُوسے، رمضان جدید نہ ملاقات چھانا، کھوے جِنگمین نہ خداس قضا پو لینے نہ مُد پو ژا لُوشین۔ انشاءاللہ مسائلونی کا ن٘تیس دقت بچا، خداس توفیق سونگشی گنگمہ۔ آج کے اس جواب کا خلاصہ۔ اگر کوئی شخص ماہ مبارک رمضان میں سفر کی وجہ سے، حاملہ کی وجہ سے یا کسی اور دلیل کی وجہ سے رمضان کے روزے نہیں رکھ پایا تو اس صورت میں قضا رکھنے کے لیے صرف ایک سال کا وقت ہوتا ہے، یعنی اس سال کے رمضان سے لے کر اگلے رمضان تک روزے کی قضا رکھنا ضروری ہے۔ اس کی تین صورتیں ہیں۔ پہلی صورت یہ ہے کہ اگر وہ شخص اس ایک سال میں روزہ رکھ سکتا تھا لیکن نہیں رکھتا، اور قضا روزے بھی اس کے ذمے باقی رہے گا اور مد طعام بھی دینا پڑے گا۔ دوسری صورت یہ ہے کہ اگر اس ایک سال میں وہ روزے کی قضا نہیں کر پایا، مثلاً ایک خاتون حاملہ تھی یا بچے کو دودھ پلانے کی وجہ سے، یعنی پورے سال کے دوران روزے کی قضا رکھنا ممکن نہیں ہوا، تو اس صورت میں قضا اس کے ذمے باقی رہے گی، لیکن مد طعام دینے کی ضرورت نہیں ہوگی۔ تیسری صورت یہ ہے کہ اگر وہ شخص بیماری کی وجہ سے بالکل روزہ نہیں رکھ سکتا تو کسی بھی صورت میں تو اس کو قضا کرنے کی ضرورت نہیں ہے، لیکن مد طعام دینا ضروری ہوگا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔